غريب ڇو روز ڪٽي ٿو بک. غربت منجھ غريب ڇو روز ڪٽي ٿو بک. منجھ گذارو بوندرين ڏسي ويٺو ڏک. ڇا هي سارا سک ڪجھ ماڻهن جي لاء هن. ڇا پيو ٿئي ڇا پيو ٿئي اڙي او سماج. ڌاڙا ڦريون چوريون وڌي ويا وياج. اڄ به ڏکن ڏاج ملن ٿا مسڪين کي. ڇا جي لاء سماج ۾ وڌي ويا قتل، سنڌي هر اخبار اڄ ٿي پئي آ مقتل، پوء به ڪا ڪهل اڳواڻن کي ڪين. جيڏا هن سماج ۾، جيڏا هن سماج ۾، هاڻي ته ڪو اٿي. جيڏا هن سماج ۾، هاڻي ته ڪو اٿي، هڙئي حق کسي، جيڪو غاصب کان وڙهي. جيڏا هن سماج ۾ بک بدحال ڪيو. غور طلب شعر آ ته جيڏا هن سماج ۾ بک بدحال ڪيو، جنهن ڏانهن هٿ ڊگهيڙيا معاف ڪر تنهن چيو، آهي روئي پيو ڪاڏي بک وڃي ڀلا. جاٿي ڪاٿي خون ۽ جاٿي ڪاٿي رت، ناهي ڪا ساعت جنهن ۾ سک ڏٺو هجي. جاٿي ڪاٿي چوريون، جت ڪٿي ڌاڙا، بکون، بيماريون، وڌي ويا ڀاڙا، غريبن جا پاڙا، آهن اڄ به اونداهه ۾. ڪمائن گهر جا سڀئي، پوء به نه پورائي، اڄڪلهه مهنگائي، ڪيڏي آه وڌي وئي. اڄ به سهڻي سنڌ ۾، مرن ٿيون ناريون، ڪي بي ڏوهه ته ڪي سرجن ٿيون ڪاريون، اڄ به سوڀاريون، سوچون زنگيل ذهن جون.